بختاں کھلیا رہے ویندے۔ کھلیا رہے ویندے۔ جی، ٻیا سݨاؤ سائیں۔ بس شکر الحمدللہ، اللہ پاک دا احسان ہے، تساں سݨاؤ، ٹھیک ٹھاک؟ الحمدللہ۔ زبردست زندگی گزری۔ اچھی، اچھی ویڈیو بن رہی ہے۔ تو چلیں جی، ہم ابھی کریم والے سے جیسے ویڈیو بناتا ہے، اوپر جاتا ہے، تو میں یہاں سیڑھی پہ بھی جاؤں گا، کریم والا مجھے اوپر لے کے جائے گا۔ تو چلیں جی، آپ اوپر چلیں، آگے آپ، سب سے پہلے آپ، آپ اسٹار ہیں ہمارے، ماشاءاللہ۔ نہیں، آپ چلیں آگے، کوئی بات نہیں، ہمارے بھائی ہیں یہ، ہم ساتھ ساتھ جا رہے ہیں۔ بنائی ہوئی زبردست، یہاں بیٹھ کے یہ جو ویو کرتا ہے تو ماشاءاللہ ویو سامنے سارا دکھاؤ، ویو یہاں پہ بھائی بنا رہا ہوتا ہے تو کریم والا، تو اس نے اچھی محنت کی ہوئی ہے ماشاءاللہ، زبردست ہو گیا۔ اور ہم ان کی امی سے بھی ملاقات کریں گے، ظاہر سی بات ہے۔ تو کریم بھائی، آج جو ہم آئے ہیں تو آپ کو کیسا لگ رہا ہے ہمارے ساتھ مل کے؟ بہت اچھا لگا یار، بہت اچھا لگا۔ خوشی ہوئی؟ ہاں، بہت خوشی ہوئی۔ اچھا۔ ہاں، مجھے تو جو بھی میرے آتے ہیں، فین وغیرہ آتے ہیں، کوئی دوست وغیرہ، تو بہت ہی خوشی ہوتی ہے یار۔ اچھا، بہت خوشی ہوتی ہے۔ ہاں، بہت خوشی ہوتی ہے۔ ہاں، تو دیکھیں، کریم والے کو اتنی خوشی ہے، وہ بیچارہ بول بھی نہیں سکتا۔ تو ہم بھی آئے ہیں یار، یہ دیکھو، محبت ہے، ہماری محبت ہے۔ کیوں مختیار بھائی؟ بالکل ایسی بات ہے، بالکل ایسی بات ہے۔ یہ اس کی محبت کو ہم سلوٹ کرتے ہیں۔ اچھا، اس کے ساتھ ساتھ اساں سرائیکی وچ بھی ڳالھ کریسوں، اے نہیں جو اساں اردو وچ چپے رہوں، سرائیکی بھی ہووݨی چاہیے نا، ساݙی جیڑھی مادری زبان ہے۔ اچھا، سرائیکی ٻولیندے ہو؟ ہاں، ٻولیندے سے۔ مطلب تساں سرائیکی ٻولو، میں سمجھ نہیں گیا۔ ہاں، سرائیکی بھراواں کوں پیغام۔ سرائیکی بھراواں کوں پیغام۔ اچھا، تساں اے ݙساؤ، صوبہ بݨنا چاہیدا سرائیکی؟ ہاں، عمران اتھاں نا، عمران اتھاں۔ ہوں تاں تھوڑا پیغام ݙے ݙیو چا۔ ہاں۔ کہ صوبہ تہاݙا لازمی ہے یا کائنی؟ خاص کر بھائی جان نا، انٹرویو دے وچ تاں میں تفصیل ݙساں، میں ݙسینا۔ ہاں۔ انہاں ہک اپݨے آپ دا ہک جیڑھا گیٹ اپ ݙکھیندے نا، جی۔ اوکوں اے تو فیمس کیتا ہویا بھائی جان نے۔ جی، جی۔ ٹھیک ہے، تھوڑا جیہا انٹرویو نہ انہاں کیتے، اچھا۔ اور نہ اتنا زیادہ سٹار انٹرویو دے اتے۔ چلیں۔ لیکن کوئی مسئلہ کائنی۔ ہاں۔ مسئلہ کوئی کائنی جو اے ساݙے نال انٹرویو نہ کرنا کہ ساݙے نال کھلݨ تے کھڑے۔ ہاں، اے وی وݙی ڳالھ ہے بھئی۔ اساں آپس وچ ہݨ ݙیکھو مل ڳئے سے آپس وچ۔ بالکل، میں تساں، اساں کیمرہ مین اگر ݙکھا سڳدن تاں اے بالکل، اے جیڑھا اے علاقہ ہے، ہاں۔ اے بیک وال دا جیڑھا علاقہ ہے، بالکل۔ اے ٹوٹل اے دیہاتی علاقہ ہے۔ اے راہیا تے کݨک جیڑھی کپاہ ہوندی، او گھٹ ہوندی، کیونکہ زمین جیڑھی ہے پکی ہوندی ہے۔ اچھا، زمین پکی ہے۔ ہاں۔ اے تاں اپݨا آبائی جیڑھا گاؤں ہے، ایندا ناں کیا ہے؟ اے گاؤں ہے 136۔ 100۔ اے ضلع ہے ساݙا بہاولپور، اچھا۔ تحصیل ہے ساݙا یزمان۔ یزمان۔ یزمان دے وچ۔ جی۔ 136 چک دے وچ تہاݙا جگہ ہے۔ جی۔ اور اتھوں جیڑھا قلعہ ڈیراور ہے، ہاں۔ او کتنا دور ہے؟ او تقریباً 50 کلومیٹر۔ 50 کلومیٹر ہے؟ جی ہاں، 50 کلومیٹر۔ اچھا، اچھا۔ آپ ہݨ وی تشریف گھنݨ ویندے نہ اُݙے؟ میں اُݙے یار، ہک ݙو وڳی آیا، ویڈیو کائنی بݨائی۔ تو جیپ شیپ ݙیکھݨ پئے جائی؟ کیا نہ، کیا نہ۔ اُݙے جیپ ریلی تے تاں اوہ ویسے مٹی دھوڑ ہوندی ہے، اُݙے ویندے کائنی جی۔ یعنی کہ تہاکوں سٹار اتھاں بڑا دور کائنی، تاں گھر ٹھیک ہے۔ بس گھر ہی۔ اے ݙیکھو سائیں، ساݙا بھݨیجا تلوں وی بݨیندا پئے، ݙیکھدا پئے جیسا اتوں۔ تے ماشاءاللہ اڄ کیمرہ اساں ہر طرفوں لاتی کھڑے سے۔ تے ہݨ تلے جو اساں نعت نہ سݨ کنوں پہلے سائیں۔ آنکھ سے کوئی نہیں چھپ سکتا۔ کوئی نہیں چھپ سکتا۔ آؤ سائیں ول نعت وی سݨو ہݨ۔ اساں اے ریل بݨیندے پئے سے، اے مختیار بھائی کوں جلدی ہے تھوڑی جی۔ نہیں، ہتھ ہلکا رکھو۔ ہاں، میں ہی سانگے کریم والے بھرا کوں اپݨے نال رکھ ݙیندا۔ اے ݙیکھو سائیں، بڑا مزہ آندا پئے۔ ݙیکھو اساں جیڑھی جاہ تے ایسے، جیڑھی جاہ میں سال ݙو سال توں ݙیکھدا پیا ہم، ہݨ میں اتھاں پہنچ ڳیا نا، زبردست۔ ماشاءاللہ، اے ݙیکھو، اے تساں، تہاکوں وی ݙکھیسوں سارے بھراویں کوں۔ ماشاءاللہ، اے کمرے وی ݙکھیسوں، جیڑھے اتھاں او لوگ آ تے ٻیٹھے نے، اتھاں ویڈیو بݨائے نے زبردست طریقے نال۔ تے اساں نعت سݨ گھندوں، اوں توں بعد ولا تہاکوں اڳوں تھوڑا جیہا ݙکھیسوں، اوں توں بعد آؤ سائیں، بسم اللہ سائیں۔ تے اساں ایں جاہ تے نہ کروا گھنوں نعت دا سائیں۔ ہاں؟ اتھاں ہی صحیح ہے؟ چلو ماشاءاللہ۔ چلو، عمران۔ او سائیں نعت کون پڑھسن؟ تساں نعت پڑھسو؟ نہیں، نہیں، بھائی۔ اچھا، اے پڑھسن بھائی۔ وسیم سجاد ہے۔ وسیم۔ اچھا جی، بسم اللہ الرحمن الرحیم۔ یہ ہن سائیں وسیم سجاد بھائی۔ تے اے سائیں ہݨ اساں نعت وی سݨدے پئے سے۔ تے میں کھڑے تھی نا۔ ماشاءاللہ، اے نعت پڑھسن۔ تے ولا انہیں کوں وی اساں گفٹ کریسوں۔ چلو، بسم اللہ سائیں، آؤ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلی اللہ علیک یا، کھل تے۔ یا رسول اللہ۔ عمران۔ وسلم علیک یا حبیب اللہ۔ خالی نہ موڑیں او تے بعد سائیاں، خالی نہ موڑیں او تے بعد سائیاں، جڳ چھݙ کے سارا او تیرے در تے آیاں۔ سبحان اللہ۔ خالی نہ موڑیں او طیبہ دے سائیاں، جڳ چھݙ کے سارا او تیرے در تے آیا۔ تیرے منگتیاں دا رتبہ کمال ہے، کوئی اویس، کوئی بلال۔ سبحان اللہ۔ تیرے منگتیاں دا رتبہ کمال ہے، کوئی اویس، کوئی بلال۔ شاہیاں توں ودھ کے سبحان اللہ۔ یا رسول اللہ، شاہیاں توں ودھ کے او تیریاں گدائیاں، جڳ چھݙ کے سارا تیرے در تے آیا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ رب دا توں جانی، رب دا حبیب ہے، ݙکھیاں بیماراں دے دل دا طبیب ہے۔ رب دا توں جانی، رب دا حبیب ہے، ݙکھیاں بیماراں دے دل دا طبیب ہے۔ دیدار تیرا یا رسول اللہ، دیدار تیرا او ساݙیاں دوائیاں، دیدار تیرا او ساݙیاں دوائیاں، جڳ چھݙ کے سارا تیرے در تے آیا۔ ماشاءاللہ، سبحان اللہ۔ یہ سر آپ لیں گے یہ گفٹ۔ نور بھائی، آپ اپنے ہاتھ سے دیں۔ ہاں، بسم اللہ۔ یہ بسم اللہ جی، یہ قرآن پاک آپ کو۔ بہت شکریہ، بہت شکریہ آپ کا۔ اللہ تعالیٰ آپ کو جزائے خیر عطا کرے۔ میرے لیے آپ کی طرف سے یہ دیا گیا تحفہ کروڑوں کے تحفوں سے بہت زیادہ افضل اور اہمیت رکھتا ہے۔ ماشاءاللہ جی، زبردست۔ ہم سب بھائی اکٹھے ہیں، انشاءاللہ اکٹھے ہی رہیں گے۔ دیکھیں، بڑی ہمیں محبت ملی، پیار ملا، اور کیا کہیں ہم۔ بھائی جان، اساں نا، میں الحمدللہ، الحمدللہ، جیڑھے سارے اینکر کرینے ہیں، وسیب ٹی وی دے کرینے ہیں، ایز اے اپݨا وسیب ٹی وی دے وی کرینے ہیں۔ جی، جی۔ کافی ساکوں نا نعت خواں، ثنا خواں، قرا حضرات ملدن۔ جی، جی۔ میں خوشامد خدا دے نزدیک کہیں کریندا کھڑا، میرے ٹوٹل سوشل میڈیا تے نا، میرے کوں تمام طور تے میں لا الہ الا اللہ محمد رسول اللہ دا گھر میں ݙیکھ آیا، الحمدللہ۔ ٹھیک ہے؟ ماشاءاللہ۔ میں خوشامد آدھی تاں کہیں کریندا کھڑا، جیڑھی آواز جناب کوں اللہ تعالیٰ نے ݙتی ہے نا، اگر تساں انشاءاللہ۔ اے تہاکوں جالے ویڈیو میں کریساں، بݨیساں، تساں اے سݨسو۔ اللہ تعالیٰ نے آواز ݙتی ہے نا، میں تہاکوں واٹس ایپ تے بھیجیساں۔ اگر تساں لگاتار اے جیڑھے سݨسو، تہاݙا دل ٹھنڈا نہ تھی ونڄے۔ تاں انشاءاللہ۔ الحمدللہ، الحمدللہ۔ اڄ کل جیڑھے سٹار بݨے پن ثنا خوانی دے وچ، تاں تساں پہلے نمبر تے، اے میری انشاءاللہ، انشاءاللہ، انشاءاللہ۔ انشاءاللہ۔ تساں لگاتار میں انہاں بھائی کوں آکھیم، لیکن بھائی نہ ایں پاسے، چھوٹا بݨاؤ۔ میں آکھیم، میں آکھیم، یار تساں ماشاءاللہ تہاݙی، میرے کوں پتہ ہے نا، میں ہی ڳالھوں، اے ساݙے سمجھو کہ لنگوٹیا یار ہن۔ اساں تقریباً پنجویں چھیویں توں کٹھے سے، کٹھے پڑھدے سے۔ میں آہدے نہیں کہ جیڑھے ہوندے نا بزی بندے، انہاں دے گنے چنے یار ہوندے۔ جی، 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 جی۔ میݙے وی بس ہن، ہک احمد بھائی ہن، پر ہک ݙو یار ہن جیڑھے ساݙے بس کلوز۔ اے سارا ݙینہہ ساݙے کول رہ ویندے، اساں سارا ݙینہہ انہاں کول رہ ویندے۔ اچھا، ماشاءاللہ، زبردست، محبت ہے۔ یاری قائم رکھے۔ ہاں، یاری قائم رکھے، ساݙے دعاواں۔ سرائیکی وسیب دے وچ اے چیز جیڑھی ہے نا، اہمیت جیڑھی رکھدی ہے، او ہے ہک ݙوجھے نال محبت۔ بالکل۔ ہک ݙوجھے نال مل جل تے ٻہݨا۔ بالکل۔ اچھا، انہاں جیڑھا گیٹ اپ بݨائے، اے ثقافت ساݙے مختلف جیڑھے وݙیرے بزرگ ٻیٹھے ہن، اتھوں لبھدے ہن۔ بالکل۔ جیڑھے اڄ کل دے نوجوان ٻڈھڑے تھیوݨ والے نا، انہاں چ کائنا لبھسن۔ جی، جی۔ ٹھیک ہے، جیڑھے بزرگ پراݨے ٻیٹھے ہن، او حقہ ٻاہروں رکھی ٻیٹھے ہوسن۔ جی ہاں۔ ٹھیک ہے، اچھا، بندہ مہمان ویسی، او سامݨے ہݨ بھڄدے ویسن، ٻاہروں بندے کوں جلدی کر، او جلدی پتہ کیا یار، او بندوق چاوݨ دا پئے، کیا چاوݨ دا پئے، او لسی دا مگھا بھر ݙے۔ ہاں، جی، جی۔ چلو، جی۔ میں ہݨ، ساݙا چھوٹے بھائی ہن، جی۔ سجاد بھائی، میں انہاں کوں آکھیساں کہ آہو، سجاد بھائی، اے ساݙے بھائی ہن، میرے توں چھوٹے ہن، اچھا۔ شادی شدہ ہن، سارے الگ رہندے ہن۔ ماشاءاللہ۔ لیکن ہݨ شکر ہے اللہ دا، کیا آہدن کہ یار، ہݨ اکثر اے وی ساݙے کول ہی رہ ویندے ہن۔ اچھا، اچھا۔ سجاد بھائی، اچھا، شادی تھئی ہوئی ہے؟ سجاد بھائی، جی ہاں، جی ہاں، ماشاءاللہ۔ جلدی کیوں کیتی؟ تے ٻیا چھوٹا بھائی اسماعیل۔ اسماعیل۔ اے ہن سئیں کریم والے دی۔ میں آہداں کہ یار، جتنی محنت ہوندی ہے نا ہک سامݨے ٹک ٹاکر دی، جی ہاں، جی ہاں۔ اتنی محنت ہوندی ہے کیمرے مین دی۔ جی ہاں۔ بیچارے کوں سݨیندا گھٹ ہے۔ اچھا۔ ہک بندے کوں سݨیندا کائنی، او کیویں ہوں مطابق کیمرہ گھن تے ونڄݨا۔ بڑا، بڑا، بڑا۔ اے کیمرہ مین وی ہن، چھوٹے بھائی وی ہن، ماشاءاللہ ہݨ نویں دے وچ ایڈمیشن کرویسن۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ پڑھدے رہ ڳئے۔ ماشاءاللہ۔ میں اتھاں دا وعدہ کرینا، بہاولپور دے وچ میݙی زبان اور میݙا موبائل نمبر کوں پابند کر گھنسو ویڈیو دے وچ۔ بہاولپور دے وچ تہاکوں تعلیم دے کیتے کوئی شے چاہیدی ہو، میں اتھاں حاضر۔ سر، مہربانی۔ انشاءاللہ، انشاءاللہ۔ ٹھیک ہے؟ انشاءاللہ۔ اور تہاݙی جیڑھی محنت ہے، اساں اتھاں ساکوں عزت ملی ہے، انشاءاللہ تہاکوں میرا نمبر میں تہاکوں ݙے ݙیویساں۔ انشاءاللہ۔ کہیں جا مشکل پیش آوے بہاولپور دی حد تک۔ انشاءاللہ۔ میں انشاءاللہ تہاݙے نال۔ اچھا، باقی ݙیکھو نا، او اوندا کیمرہ مین، ہݨ میں اپݨے جیڑھا میرا ایڈیٹر ہے، اوکوں وی تاں میں سݙݨا چاہنا۔ ہاں، بالکل۔ سانول۔ اے سانول بھائی، ایڈیٹر۔ سانول بھائی، اے میری ویڈیو، میرے ولاگ جیڑھا تساں ݙیہدے پئے وے تقریباً میرے ہک سال توں۔ ایہو بھائی ایڈ ہݨ دی حالت ݙیکھو، سارا ݙینہہ کݨک ٻدھیندے، سارا ݙینہہ کݨک ٻدھیندے، رات کوں ٻہہ تے نا ایڈیٹنگ کریندے۔ اے جیڑھے سارے ݙیہدے پئن نا، انہاں کوں میں ایہو کجھ آکھیساں کہ یار، عزت جیڑھی ہے نا، اللہ تعالیٰ ایویں کائنی ݙے ݙیندا، بسترے ستیاں ہویاں یا گھر ستیاں ہویاں۔ بالکل، بالکل۔ اوندے کیتے محنت کرݨی پوندی ہے۔ ہݨ اللہ تعالیٰ نے ساکوں جتنی عزت ݙتی ہے، اساں دا کاٹن شاٹن پا پوا تے اساں دا ݙیکھو آپدی بالی، آپدے کم کوں کیسے چھوڑیا۔ جی ہاں، بالکل۔ مطلب کہ کݨک ٻدھݨا، کݨک کپݨا، سارا کجھ، اوں توں بعد اپݨا نال محنت مزدوری نال۔ اے ہے ویسے ہی کریم والے دی پوری ٹیم۔ جی۔ اے ٹیم ہے، محنت ݙیکھو، اور ایندی جیڑھی شوٹ کریندے اے بچہ زبردست، اور میں ایندی بڑی، میں خود حیران تھی ڳیا، ایک جیڑھے طریقے نال اینگل رکھیندے کیمرے کوں۔ ہک منٹ، بریک منٹ سوچیں۔ ادھر آ۔ اے ویڈیو شوٹ توں کر۔ ݙیکھو سئیں، اے تاں زیادتی کر کے حالی او کھڑا۔ اچھا، ایندی جیڑھی شوٹ ہے اور کیا آؤٹ کلاس، زبردست، ایسی ایڈیٹنگ اور کلوز اتنا کریندے۔ میں ایندی ویڈیو سئیں، اے مختیار بھائی، اے ݙسیساں تہاکوں، جب اے بھڄدے ایندے کلپ میں ݙٹھن نا، اور کیڑھے طریقے نال کلپ گھندے یار اے، اور ایسے زبردست، اور 200 کمنٹ ہوندے نا، 200 کمنٹ ہوندے، اوندے وچ 100 کمنٹ اے ہوندے، یار، اے کیمرہ مین ساکوں ݙیو چا۔ ہاں جی۔ بالکل، اڄ ساݙا ہتھ جیڑھا موبائل جیندے ہتھ وچ آیا ہوئے نا، او بھائی کریم والا تے شوٹنگ والے ہیں۔ ارے کہنا کیا چاہتے ہو؟ شوٹنگ۔ شوٹنگ تساں جیڑھے ہتھ کریندے پئے۔ شوٹنگ جیڑھا کرنا کھڑے نا، او کریم والے دا بھائی ہے۔ کریم والا۔ کریم والے دا بھائی ہے۔ ہاں۔ چلو ہݨ۔ اور اوندے کوں اساں پچھسوں بھائی جان، کہ شوٹنگ والا ساکوں کجھ ڄاڑے ݙیو چا۔ اساں تہاݙی کا سٹار بݨ ویسوں۔ تساں ادھارا گھنی۔ رل ڳیا۔ اے تاں رل ڳیا، بھٹو دے ٻالاں آلی کار۔ ہاں، نہ، نہ، انہیں دی روزی تے لت نہ مارو یار۔ اچھا، میاں، اللہ تعالیٰ تہاݙے او نصیب رکھے، تہاݙے نصیب ہووے، کیونکہ اللہ تعالیٰ تہاکوں روزی ݙیندا پئے، رزق تہاݙا لکھے، تہاکوں عزت لکھے، کہیں دے ہتھوں۔ بے شک۔ کجھ تہاکوں جیڑھا آندے، اوکوں نہیں آندا، اوکوں جیڑھا کجھ آندے، او تہاکوں نہیں آندا۔ زبردست۔ ٹھیک ہے۔ عمران، کیمرہ توں سدھا رکھ لے۔ چائے بݨی پئی ہے، او آنے۔ ہاں، بالکل، زبردست۔ وائنڈ اپ کرو۔ ہاں، جی ہاں۔ ماشاءاللہ جی، اساں ہک تھوڑا جیہا اے ݙکھا ݙیوں تے بس میری ویڈیو تے۔ عمران، اے ماشاءاللہ جی، اے میں ݙکھا ݙیندا تہاکوں کریم والے دا۔ آؤ بھائی، نال نال ذرا اے زبردست انہیں دا اے جیڑھا سسٹم ہے، ماشاءاللہ، اے ݙیکھو، اے لالٹین اور جتھاں میں ݙیکھو، اے زبردست انہاں نے بݨایا ہے۔ اے ݙیکھو، اے بڑا طریقے نال اے چولہا جی اتھاں جیڑھا تساں ݙیکھ سڳدے وے کہ کریم والے اتھاں بیچارہ ظاہر جی والے، اے انہاں دا چھوٹا بچہ جیڑھا چاتی ودا ہوندے تاں بہت زبردست ماشاءاللہ۔ اے جیڑھی جگہ ہے تساں ݙیکھ دو تے اتھوں دا لک وی ݙٹھے تاں اے سارا زبردست۔ اچھا، او چیز وی تہاکوں ݙکھا ݙیندا جیڑھا تساں ݙٹھا ہوسے۔ ظاہر جی ڳالھ ہے، انہاں نے بڑا او بݨایا، او سائیڈ توں چڑھݨ والا وی میں تہاکوں ݙکھا ݙیندا، جتھوں سیڑھی بݨائی ہوئی ہے ماشاءاللہ۔ اے سیڑھی ہے زبردست انہاں دی، تاں بہت خوشی تھی ہے اور بہت اچھا وی لڳے۔ تاں ماشاءاللہ جی، اے انہاں دا اے گوپا، اچھا، اندر او وی وچھائی ہوئی ہے نا، تاں اے ݙیکھ، او میں اندر، گوپا اندر سے آؤ، تاں او زبردست، اچھا، کریم والے نے بڑا زبردست گوپا بݨایا ہوئے۔ اتھاں جیڑھا اے میرے خیال سمدے وے، اے اتھاں سمدے وے، میں اتھاں ٻہہ ڳیا۔ تاں ماشاءاللہ اتوں چھت بڑا پیارا، اور ݙیکھو اے محنت دا بݨایا ہویا، ایویں تساں اے سمجھدے ہو کہ گوپا ایویں بݨایا۔ او ہو ہو، زبردست تکیہ شکیہ بچھایا۔ اچھا، بڑا اے اتھوں وی نکلدا میں ذرا اتھوں۔ تاں ماشاءاللہ اے اتھوں سمی وی ہمسے اتھوں ٻاہر دا، اے ݙیکھو اے بڑا محنت دا کم ہے۔ تساں سمجھدے ہوسو کہ اے میں محنت کیا نہیں کیتی، بڑی انہاں نے محنت کیتی ہے، بانس وغیرہ یہ وہ۔ تاں پورا ولاگ، اے ٻاہر دا وی ولاگ میں تہاکوں ݙکھا سڳدا۔ ݙیکھو میں ایندے نال نال پورا میں گھم تے آیا۔ تاں ماشاءاللہ، تاں اچھا ہے، بہت اچھا لڳے، زبردست۔ تاں ماشاءاللہ میرے دوست، اچھا، اتھوں رستہ بند ہے وے، اتھوں رستہ بند ہے وے، ایݙوں آ تے بندہ اتھاں پھس ونڄے، ݙوجھے پاسے نکلے سئیں۔ تو اردو میں بھی بات کرنا یہ ہے جی، کریم والا آپ دیکھ رہے ہوں گے، آج میں پہنچا ہوں کریم والے کے گھر پہ، جہاں میں وزٹ کر رہا ہوں، ویڈیو بنا رہا ہوں۔ تو میرے ساتھ موجود ہیں، تو میں دیکھتا تھا، خوش ہوتا تھا، اس کو بھگاتا بھی ہوں، جیسے بھگا کے اس کے ایک ویڈیو کا کلپ لیتا ہوں اس بھائی سے کہ ویڈیو کا کلپ لے، وہ بھگانے والا ویڈیو، تو اس سے میں کریم والے کے ساتھ بھاگوں گا شاید خود ہی۔ ہاں، ہم کلپ ساتھ لیں گے بھائی، تو کیمرہ مین تو آپ کے پاس پہنچ گیا نا، تو ہم کہاں جائیں گے؟ اچھا، یہ جی ہے، وہ آپ کو کنواں بھی دکھا دیں جس سے یہ لوگ پانی نکالتے ہیں، یا پانی نکلتا تو نہیں ہوگا، شاید ایسے ہی ہے۔ تو نکلتا ہے پانی اس میں سے؟ اچھا، اس کو پتہ نہیں کس کس اسٹار نے ہاتھ لگائے ہوں گے، آج ہمارے بھی۔ اچھا بھائی، یہ پانی تو ہے ہی نہیں نا آج، آج تو کنواں سوکھ گیا۔ یہ کنواں ہے جی، جو آپ دیکھ سکتے ہیں، یہ گھڑے لگے ہوئے بہت اچھے طریقے سے جو دکھاتے ہیں۔ یہ کریم والا یہاں سے بھاگ کے آتا ہے، تو ویو ہم وہاں سے لے، تو وہاں سے بھاگ کے آتا ہے تو ویو لیتا ہے۔ تو یہ نور بھائی بھی ساتھ میں ویڈیو بنا رہے ہیں، بہت اچھا لگ رہا ہے مجھے خود۔ ہم لوگ، یہ ان کی مشین لگی ہوئی ہے، تو جھولے اماں یہاں کون کون سے اسٹار آ چکے ہیں یہاں پہ، ظاہر سی بات ہے سوئے بھی ہیں۔ تو آج میں بھی ایک جگہ پہ پہنچ چکا ہوں، ظاہر سی بات ہے میرے کو خوشی تھی، میں ایک ڈیڑھ دو سال سے میں یہاں پہ آنے کی وہ کر رہا تھا توقع کہ میں جاؤں۔ ابھی یہاں آگ جلا رہا ہوتا تھا، کبھی کھانا، کبھی کچھ، کبھی کچھ نہ کچھ بنا رہے ہوتے تھے۔ یہاں ان کا ویو ہے، بہت اچھا سا دیکھ لیں، یہ زبردست۔ اور یہاں سے بھاگتا ہوا آتا ہے، جو کریم والا بھائی ہے وہ یہاں سے بھاگا ہوتا ہے اور شوٹنگ وہ وہاں سے کر رہا ہوتا ہے۔ یہ دیکھیں ویو، تو میں یہاں سے ویو دکھاؤں۔ تو یہ سارا آپ کو کیمرہ، ابھی میری چائے بھی آ چکی ہے ان کے پاس، تو ماشاءاللہ آپ دیکھ سکتے ہیں یہ سارا۔ بہت بہت اچھے لوگ ہیں یہ، بہت بہت۔